جی ناظرین، بریک کے بعد ہم دوبارہ پھر حاضر ہوئے ہیں. ہم انشاءاللہ علامہ صاحب سے ہماری گفتگو جاری رہے گی. آپ دیکھ رہے ہیں پروگرام شان ماہ رمضان. علامہ صاحب بہت شکریہ. علامہ صاحب آپ سب سے پہلے تو ہمیں یہ بتائیں کہ روزہ کن کن لوگوں پر فرض ہے، روزہ کن کو رکھنا چاہیے. اکثر اوقات ایسا ہوتا ہے کہ کچھ گھروں میں بچوں کو بہت زیادہ شوق ہوتا ہے، چھوٹے بچے بھی رکھ لیتے ہیں. اچھی بات ہے کہ وہ دین کی طرف جو ہے نا ان کو منسلک ہونا چاہیے، لیکن اکثر ایسا ہوتا ہے کہ بڑے لوگ بھی روزہ نہیں رکھتے. لیکن کن صورت میں روزہ چھوڑنا جائز ہے اور کن کن پر فرض ہے، ہمیں ہمارے ناظرین کو آگاہ کریں. الحمدللہ صاحب، روزہ ہر ایک مسلمان بالغ عقل پر فرض ہے. جو شعور رکھتا ہے، جوڑا عقل مند ہے، بالغ ہے، وہ چاہے عورت ہے چاہے مرد ہے، اندر تے روزہ فرض ہے. بچوں کی بات آپ کر رہے ہیں، بچے 7 سال تو لے کے 10 سال تک، جس طرح نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ 7 سال دا بچہ ہو جائے انہوں نماز کی طرف لیاؤ، انہوں تربیت ان کی کرو. اگر 10 سال دا ہو جائے تو اندر اتنے نماز فرض ہے. جس طرح نماز بچے اتنے فرض ہے، اسی طرح روزہ بھی بچے اتنے فرض ہے. 10 سال تو بعد اگر بچہ نماز نہیں پڑھتا، اگر بچہ روزہ نہیں رکھتا، تو جس طرح نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان ہے کہ بچے نو سختی دے نال نماز دی طرف لیاؤ، پھر بھی نہیں رکھ نماز پڑھتا تو پھر ان دے بسترے لگ کر دیو، ان دے برتن کڑے وہ لگ کر دیو، تاکہ انہوں احساس ہوئے کہ میرے والدین نے مینو تربیت میری روزے دی طرف کر دے پینے، نماز دی طرف کر دے پینے. او نماز جس دا اللہ رب العالمین نے سر حکم فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ، کہ اسی طرح رمضان مبارک دے روزیاں دا اللہ رب العالمین نے جس طرح سارے تے فرض کیتے، جس طرح نماز فرض ہے، روزے فرض نے. اگر مالدار ہون دے ناتے نال اللہ نے سانو مال دیتا ہے تو حج سارے تے فرض ہے، زکوٰۃ فرض ہے. اسی طرح ہی اگر رمضان مبارک دا مہینہ آ جاوے، جڑے آپ فرما رہے ہیں کہ وڈے بندے روزے نہیں رکھتے، تو اگر بندے دے تندرستی، جس طرح میں پہلے بھی بیان کر چکیا کہ اللہ نے تندرستی عطا کیتی ہے تو روزہ نہیں رکھدا، وہ سخت گناہگار ہے. کہ جڑا بندہ روزے دا انکار کردا ہے تو وہ کافر ہے. کافر روزے دا انکار کردے نے. مسلمان روزہ جان بوجھتے ایک روزہ بھی نہیں رکھدا تو ساری عمر دے روزیاں دی اگر قضائی وہ دینا چاہے تو نہیں دے سکدا. اگر ساری عمر بندہ روزہ رکھدا رہے، اگر کچھ مجبوری ہے، بندہ بیمار ہے یا سفر دے اتے بندے نے جانا ہے تو ان دے واسطے روزہ نہ رکھ کے کوئی ممانت نہیں ہے گی. ہاں رمضان مبارک دا مہینہ گزر جاوے، بندہ بیمار اس تو بعد تندرست ہو گیا ہے تو اس دی قضائی دے وے. اگر سفر اتے جانا ہے بندے نے تو رمضان مبارک دا روزہ نہیں رکھیا، سفر تو واپس آندا ہے تو اس تو بعد رمضان دے گزرن تو بعد اس روزے دی او قضائی دے گا. اگر او قضائی نہیں دیندا تو او گناہگار ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جان بوجھتے ایک روزہ قضا کرنے والے نو سزا 9000 سال جہنم دے اندر انہوں ڈالیا جائے گا. سخت سزا ہے، ان دے اندر کوئی کسی طرح دی رعایت نہیں ہے گی. جو ساڈا ایمان ہے، ساڈا اور پکا یقین ہے جی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جو فرما دیتا وہ حق سچ ہے، ان دے اندر کوئی تبدیلی نہیں ہے گی، ان دے اندر کوئی رعایت نہیں ہے گی. رمضان مبارک دے روزے رکھنے چاہیے نے مسلمان واسطے، اور اے مہینہ اس دی قدر کرنی چاہیے. جی بالکل، رمضان المبارک کے روزے رکھنے چاہیے. روزے ہم پر فرض ہیں کیونکہ اللہ تعالیٰ نے فرمایا، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ روزہ جو ہے وہ انسان کے جسم کی زکوٰۃ ہے. جس طرح ہم دنیا میں مال رکھتے ہیں تو مال میں سے ہم اگر زکوٰۃ ادا نہیں کرتے تو وہ مال ہمارے لیے حرام ہو جاتا ہے، وہ مال ہمارے لیے باعث برکت نہیں بنتا. کیونکہ اللہ تعالیٰ کی طرف سے حکم ہے کہ زکوٰۃ ادا کریں. جو مال آپ نے سال بھر رکھا ہے تو اس میں سے زکوٰۃ دینا فرض ہے. جب ہم فرض پورا نہیں کریں گے تو ہم اللہ تعالیٰ کی طرف سے گناہ گار ہو جائیں گے. تو اسی طرح حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ انسان کے جسم کی زکوٰۃ جو ہے وہ روزہ ہے. اگر ہم روزہ نہیں رکھیں گے تو جو ہمارا جسم ہے وہ ہمارے لیے بوجھ بن جائے گا. وہ بوجھ اس طرح بنے گا کہ ہمارے جسم میں جس طرح کے آج کل کے دور
میں جس طرح بیماریاں مختلف بیماریاں چل رہی ہیں، جیسے کہ کرونا بیماری ہمارے لیے ایک وبا کی صورت میں، ایک مصیبت کی صورت میں آئی ہوئی ہے، یہ ہماری غلطیوں کی وجہ سے آئی ہوئی ہے، کیونکہ ہم اللہ تعالیٰ کے احکامات پورے نہیں کرتے۔ جب ہم اللہ تعالیٰ کے احکامات، اللہ تعالیٰ کے حضور کے احکامات پورے نہیں کریں گے تو ہمارے لیے اس طرح کی بیماریاں، اس طرح کی وبائیں آنا کوئی عام بات نہیں ہے، کیونکہ اس طرح کی وبائیں آئیں گی۔ اگر ہم اپنے جسم کی زکوٰۃ دیں گے، ہم اپنے جسم کی زکوٰۃ دیں گے، روزہ رکھیں گے، تو میرا یقین ہے، میرا ایمان ہے کہ اللہ تعالیٰ ہمارے جسم میں کوئی ایسی بیماری نہیں پیدا فرمائے گا کہ جس سے ہماری جو ہے نا، ہماری آنے والا معاشرہ، جس سے معاشرہ بھی خراب ہو، کیونکہ یہ بیماری ایسی ہے کہ جس سے ایک دوسرے کو لگ جاتی ہے، جس سے بچنا بہت ضروری ہے۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ماہ رمضان کے صدقے اللہ تعالیٰ ہمیں اس وبا سے بھی بچائے۔ تو ناظرین، روزہ رکھنا فرض ہے، کیونکہ وہ جسم کی زکوٰۃ ہے، وہ زکوٰۃ دینا ضروری ہے۔ ناظرین، آج یکم رمضان المبارک ہے، حضور غوث اعظم پیران پیر شیخ عبد القادر جیلانی کا ولادت با سعادت کا بھی دن ہے۔ تھوڑی سی گفتگو ہم لاما صاحب سے آپ کی شان کے بارے میں بھی کریں گے۔ لاما صاحب، آپ ہمیں بتائیے گا کہ آج حضور غوث اعظم کا ولادت کا دن ہے۔ ہمارا مقصد پروگرام کا یہی ہے کہ ہم جو ہستیاں رمضان مبارک میں تشریف لائیں ہیں ہم ان کا بھی ذکر کریں گے، تو ان کی شان کے بارے میں تھوڑا سا جو ہے نا آپ ہمارے ناظرین کو وضاحت فرمائیں۔ الحمدللہ صاحب، آج سرکار عبد القادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ حسنی حسینی سید ہیں۔ آپ کی نسبت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دے نال وی ہے، اور آپ دی نسبت امام حسن رضی اللہ تعالی عنہ دے نال وی ہے۔ آپ سید زادے ہیں۔ آپ دے اگر والد محترم حضرت سیدنا ابو صالح رحمۃ اللہ تعالی علیہ دی عظمت شان پڑھیے تو با کمال وقت دے ولی سی۔ اگر آپ دی والدہ محترمہ دی شان پڑھیے تو آپ بھی وقت دی ولیہ تھی۔ آپ سرکار غوث اعظم رضی اللہ تعالی عنہ دا مشہور واقعہ ہے کہ آپ جس وقت دنیا دے اندر تشریف لے آئے، پیدا ہوئے، تو رمضان مبارک دی یکم تاریخ سی۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالی عنہ رمضان مبارک دے مہینے دے اندر دن دے ٹائم دے اندر کچھ نہ کھاندے سی نہ پیندے سی۔ ایک دفعہ اس طرح ہویا کہ رات چاند دی وجہ تو، بدلاں دی وجہ تو چاند نظر نہ آیا، تو لوگ اس وقت دے اندر ٹیکنالوجی یہ مشیناں نہیں سی گیاں، لوگ شبہ پی گیا لوگوں کہ شاید اج رمضان مبارک دی یکم تاریخ ہے یا نہیں ہے۔ اس علاقے دے اندر، محلے دے اندر صبح عورتاں سرکار غوث اعظم رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر آئیاں، اور انہاں لوگاں دا ایمان سی کیتا سی کہ کیڑا آ گھر ہے سید زادیاں دا، اے بڑا پاک گھر ہے، صاف گھر ہے، اور گناہاں تو پاک ہے، سید زادی ادھر رہندی ہے۔ آپ دی والدہ دی بارگاہ دے اندر کچھ عورتاں آئیاں، آپ کو پوچھا گیا کہ رات نو چاند چڑھیا ہے یا نہیں چڑھیا۔ آپ دی والدہ محترمہ نے فرمایا کہ اج میرے بیٹے عبد القادر جیلانی نے دن دے اندر دودھ نہیں پیتا، مینوں پکا یقین ہے کہ اج رمضان مبارک دی یکم تاریخ ہے۔ آپ بچپن دی عمر دے اندر آپ دی والدہ محترمہ نے علم دین حاصل کرنے واسطے جس وقت آپ اپنے گھر دے وچوں نکلے تو والدہ محترمہ نے فرمایا کہ اے میرے بیٹے عبد القادر، میری ایک نصیحت ہے، اس نصیحت دا، اس حکم دا تو پاسداری کرنی ہے، اس حکم دے تے عمل کرنا ہے۔ آپ نے فرمایا ہاں ماں کی حکم ہے؟ آپ دی والدہ محترمہ فرمایا کہ اے میرے بیٹے عبد القادر، دنیا دے اندر رہندے ہویاں ساری عمر اپنی زبان دے اندر تو جھوٹ نہیں بولنا، جھوٹ نہیں لیاونا، کچھ بھی ہو جاوے کچھ بھی ہو جاوے مگر تو جھوٹ نہیں بولنا۔ محترم بھائیو، سرکار عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ او ولی اللہ نے جس دے بارے سرکار عبد القادر جیلانی رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں کہ تمام دنیا دے اندر کہڑے ولی نے انہاں دیاں گردناں اتے میرا قدم ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالی عنہ دی اگر شان بیان کرن لا پئیے تو ساڈیاں زندگیاں تا ختم ہو جاندیاں۔ او سرکار عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ جنہاں ساری رات اللہ دے قرآن دی تلاوت کیتی، اور ساری رات اللہ دی عبادت دے اندر گزار دیتی، ساری رات عشاء دے وضو دے نال ساری رات اللہ دے قرآن دی تلاوت کرتے رہے، اور صبح دی نماز بھی اسے وضو نال ادا کرتے رہے۔
सुभान अल्लाह। माशाल्लाह इनकी शान तो नाज़रीन बहुत वराउल वरा है, और ये वाक़या ही लामा साहब की बात बिल्कुल दुरुस्त है कि अगर इनकी शान में बात करना शुरू कर दें तो मेरे ख्याल में ज़िंदगी की सांसें तो ख़त्म हो सकती हैं, लेकिन इनकी शान जो है वो ख़त्म नहीं हो सकती, क्योंकि ये एक ऐसे जो है ना बाअमल और ऐसे एक नेक इंसान की औलाद हैं, नेक इंसान के वालदा के बेटे हैं कि अगर माँ फातिमा होवे ते बेटा हुसैन बनदाए, ऐसे नेक इंसान है। इन्होंने दुनिया में रह के दीन के लिए भी बहुत आला काम किया, दीन की तालीम भी हासिल की और दीन की तालीम आगे लोगों तक पहुंचाई भी, क्योंकि दीन की तालीम आगे तक पहुंचाने वाला, मुसलमानों तक पहुंचाने वाला बेहतरीन शख्स है। नाजरीन, हमारा जो रमज़ान उल मुबारक का शान माह रमज़ान का जो प्रोग्राम है, इसमें हम इंशाल्लाह फ़िक़्ह के मसाइल की भी बात करेंगे। हम इंशाल्लाह मुख्तलिफ जो है ना मौजू पर बात करते रहेंगे। हम आप तक जो है दीन का इल्म जो है, जो ज़रूरी मसाइल हैं, हम इंशाल्लाह आप तक पहुँचाते रहेंगे। हमारा मकसद यही है कि हम आप तक ज़रूरी मसाइल पहुँचाते रहें, ताकि आप उन पर अमल करके, अगर आपने एक मसाइल पर भी अमल कर लिया, एक मसले पर भी अमल कर लिया, तो हमारा प्रोग्राम करने का जो मकसद है, हमारा प्रोग्राम करने का मकसद और हमारी ज़िंदगी का मकसद जो है वो पूरा हो जाएगा। और हम इंशाल्लाह अल्लाह ताला से दुआ करते हैं कि या बारी ताला कि तमाम मुसलमानों को, तमाम जो तंदरुस्त हैं, सेहतमंद है, या बारी ताला उनको रोज़ा रखने की तौफीक अता फरमा, और जो बीमार हाल हैं, जो हस्पतालों के अंदर बीमार हैं, जो हॉस्पिटलों में बीमार हैं, अपने घरों में बीमार हैं, या बारी ताला अपने माह रमज़ान के सदके, अपने हबीब के सदके उनको सेहत तंदुरुस्ती अता फरमा। और हम अल्लाह ताला से दुआ करते हैं कि या बारी ताला कि हमारे अबाहो अजदाद, जो हमारे नाज़रीन जो हमें सुन रहे हैं, उनके अबाहो अजदाद जो दुनिया फ़ानी से जा चुके हैं, इस माह रमज़ान के सदके उनकी बख्शिश फरमा। लामा साहब बहुत शुक्रिया, आपने हमें टाइम दिया। हम इंशाल्लाह मज़ीद भी आपसे गुफ्तगू करते रहेंगे। दीन के नन्हे तालिब इल्म लामा इबरार साहब का भी बहुत शुक्रिया, आपने आवाज़ सिटी 49 की खुसूसी ट्रांसमिशन शान माह रमज़ान को आपने टाइम दिया। नाजरीन, इंशाल्लाह हम डेली रमज़ान उल मुबारक का महीना हम इंशाल्लाह आपकी खिदमत में हाज़िर होते रहेंगे, और आप तक हम दीनी मसाइल जो है वो हम आप तक पहुँचाते रहेंगे। हम इंशाल्लाह फ़िक़्ह के मसाइल, कल हम इंशाल्लाह जिस मौजू पर बात करेंगे वो रोज़ा टूटने, किन चीज़ों से टूटता है, और इस तरह के जो मसाइल से हम आपको आगाह करेंगे। इस वक्त हमारा जो प्रोग्राम का टाइम है वो ख़त्म हुआ चाहता है। नाजरीन, अपने मेज़बान हाफ़िज़ मोहम्मद ज़हीर अहमद को इजाज़त दीजिए। अल्लाह हाफिज़। डायमंड फोम एंड डायमंड वुड कसूर। डायमंड फोम एंड डायमंड वुड के एथोराइज्ड डीलर डायमंड फोम एंड डायमंड वुड। अब आपके शहर कसूर में डायमंड फोम और डायमंड वुड की तमाम वैरायटी दस्तयाब है। मसलन स्टाउट बेड, सैनोरिटा बेड, कैमरेज बेड, बेडफोर्ड बेड, बैरियस बेड, कूजे बेड, तकिए, आर्किड कॉर्नर सोफा,